بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أهلا بكم من جديد في البرنامج قواعد في اللغة الأردية، واليوم إن شاء الله سوف نبدأ في البرنامج الثاني، وهو معرفة بعض القواعد الإضافية. طبعا سريعا نأخذ الجولة عن البرنامج الأول. البرنامج الأول أخذنا فيها أساسيات اللغة الأبجدية الأردية، واللغة الأردية مأخوذة من 3 لغات: العربية والفارسية والهندية. وأخذنا الأبجدية الأردية والألفاظ والحروف المأخوذة من الفارسية وكذلك المأخوذة من الهندية، وطريقة تكوين الحروف المركبة. وبعدين تكلمنا عن أسماء الإشارة: اسم إشارة ي وهو للقريب، واسم إشارة فو للبعيد. وبعد الإشارات العامية منها إدهر يعني هنا، وأدهر يعني هناك بعيد. ثم تكلمنا عن حالات الضمائر الشخصية، وهي فو يعني هو أو هما أو هم أو هن، كلها بكلمة واحدة هو. وتكلمنا عن تو وتم وآب ومي وهم يعني نحن. وبعدين تكلمنا عن فعل الكينونة. اللغة الأردية فيها فعلان للكينونة، هي وهي، وقلنا إن شاء الله سوف نعتمد على كلمة هي اللي مستخدم للمفرد، ويكون كلامنا في هذا البرنامج عن هي فقط. أخذنا التمرين وأخذنا صيغة الملكية ميرا وتيرا. الميرا يعني لي، وتيرا يعني لك. ميرا نام محمد هي اسمي محمد. تيرا نام عبد الله يعني اسمك عبد الله. وأخذنا بعد العبارات الشائعة، وهذه العبارات لابد تحفظونها لأنها بمثابة المصادر، ونحتاج هذه العبارات فيما بعد في هذه المذكرة. وأخذنا هذا التمرين في الأخير. واليوم إن شاء الله نبدأ في القواعد، ومن أهمها المضاف والمضاف إليه وموصوف صفة والأمر والنهي وبعد حروف الجر. طيب نبدأ بسم الله من المضاف إليه والمضاف. استخدام المضاف والمضاف إليه باللغة الأردية يحتاج إلى إضافة رابط ك أو للمؤنث رابط كي. إما تضيف رابط ك بين المضاف والمضاف إليه، أو للمؤنث تضيف رابط كي بين المضاف والمضاف إليه. وهذه بعد الأمثلة أمامكم: غرفة محمد. غرفة محمد. لاحظ هنا محمد هنا مضاف إليه، لكن في اللغة الأردو قدم المضاف إليه على المضاف، تقول محمد ككمرة. الكمرة هو غرفة. غرفة محمد. محمد كغرفة. محمد كغرفة، أو تقول محمد ككمرة. إذن تضيف الرابط ك بين المضاف والمضاف إليه. عرفتم؟ محمد ككمرة، غرفة محمد. نأخذ المثال الثاني: باب البقيع. باب البقيع. بقيع، قدم بقيع وأخر باب. بقيع كباب. بقيع كدروازة. الباب لو قلت باب أو دور بالإنجليزي أو
دروازة بالأردو كلها صحيحة. باب البقيع، بقي كدروازة، إذن قدم البقيع على باب وأضف إليها الرابط كا، فرابط كا أو كي يأتي في المضاف والمضاف إليه، لابد من إضافة رابط كا أو كي. كا للمذكر وكي للمؤنث. طيب المثال الثالث جدار المدرسة. لاحظ هنا جدار المدرسة، قدم مدرسة على جدار، قل مدرسة كي جدار. المدرسة مؤنث، تقول مدرسة كي جدار. مدرسة كي ديوار، الديوار هو الجدار السور. مدرسة كي ديوار أو مدرسة كي جدار. المثال الآخر الآن نضيف فيها اسم الإشارة، نضيف اسم الإشارة على المضاف والمضاف إليه. مثلا هنا أمامك ابن محمد، ابن محمد يعني محمد كابن، ابن محمد يعني محمد كابن، محمد كبيتا، الابن هو بيتا، محمد كبيتا. أضيف إليه اسم الإشارة هذا ابن محمد، هذا يعني يه. قلنا أمس في أسماء الإشارة للقريب يه وللبعيد वो. هذا ابن محمد، ये محمد का बेटा है. الآن أضفت है، لماذا؟ لأنك جيت بالجملة كاملة، المبتدا والخبر، اسم الإشارة وجواب الإشارة. هذا ابن محمد، ये محمد का لو تكرمتم بقفل المايك يا شباب، في بعض الإخوة عندهم صوت. إيه من قديم نتجمع. جزاكم الله خيرا. ये محمد का बेटा है, ये اسم इशारा. محمد का बेटा يعني ابن محمد, محمد का बेटा ابن محمد. طيب بنت محمد, محمد بالحدود ها بيتي. في صوت معلش شباب. طيب محمد की बेटी يعني بنت محمد, اسم إشارة أضفتها مع المضاف والمضاف إليه. طيب والمثال الآخر هذا ابن नाहिद, هذا يعني ये ابن नाहिद, नाहिद का बेटा, नाहिद का बेटा. هذا ابن नाहिद, ये नाहिद का बेटा है, ये नाहिद का बेटा है. المثال الآخر ذلك كتاب عبد الله. قلنا ذلك يعني للبعيد वो, هذا ये قريب, وذلك للبعيد वो अब्दुल्ला की किताब है. ذلك किताब अब्दुल्ला, वो अब्दुल्ला की किताब है. والمثال الأخير كتاب أحمد, كتاب أحمد, أحمد की किताब. الكتاب مؤنث, قلنا أحمد की किताब.
ذلك كتاب أحمد، वो अहमद की किताब है, वो अहमद की किताब है. إذن الأمثلة واضحة شباب. اللي عنده واضح يكتب واحد في الشات. اللي عنده واضح يكتب واحد في الشات. بس 3 أشخاص عندهم واضحة، 4 ما شاء الله. طيب ناخذ نعيد المضاف والمضاف إليه. لابد من إضافة كا أو كي في المضاف والمضاف إليه. الكا للمذكر والكي للمؤنث، وهناك بعد الروابط، لكن نحن فقط نأخذ هذين الرابطين، وإلا هناك روابط كثيرة، لكن باب السهولة نكتفي بهذا القدر، كا وكي. الكا للمذكر والكي للمؤنث. مثلا غرفة محمد، محمد كا كمرة. باب البقي، بقي كا دروازة. جدار المدرسة، مدرسة की दीवार. इब्नु मोहम्मद, मोहम्मद का बेटा. इब्नु नाहिद, नाहिद का बेटा. किताबु अब्दुल्लाह, अब्दुल्लाह की किताब. الآن قد يكون عندك اختلاط في استخدام كا أو كي، يعني هل هذا مذكر أو هذا مؤنث؟ ماذا تفعل في هذه الحالة؟ استخدم فقط الرابط، إما كا وكي، وخلاص انتهى الأمر. لا تفكر بكثير يعني هذا مذكر أو هذا مؤنث. كل واحد يفهم، يعني إذا تكلمت عن الأشياء اللي فيها أنوثة أربط برابط كي، وإلا استخدم رابط كا، وإن شاء الله المفهوم تكون واضحة والزائر يفهم منك الكلام. مثلا لو قلت له باب الحرم، حرم का दरवाजा، الباب هو دروازة، يا حرم का باب. لو أضفت فيها كي، حرم كي باب، المقابل يفهم، السامع يفهم كلامك، مع أنه كلام خاطئ حسب النحو والصرف، لكن مفهومة بأنك أضفت الرابط وأكملت الجملة. طيب، إذن المضاف والمضاف إليه إما تضيف فيها رابط كا أو كي بين المضاف والمضاف إليه. نأخذ بعد الأمثلة كذلك. مثلا التوبي، هذا توبي طاقية. تقول مجيب की टोपी, मुजीब की टोपी. ما معنى هذا الكلام؟ من يجيب في الشات؟ मुजीब की टोपी، التوبي طاقية. أيوة، ننتظر منكم الجواب. أيوة نعم أحسنتم، طاقية مجيب، طاقية مجيب، أحسنتم. طيب، جابر का दफ्तर، من يجيب؟ جابر का दफ्तर. دفتر جابر، أحسنتم، دفتر جابر. طيب، خالد का बेटा، خالد का बेटा. البيتا هو الابن، لا البيت هو، ليس البيت هو بيتا،
البيتا هو ولد، الابن ابن خالد. أما البيت معناه घर، هوم، هذا بيت. أما بيتا ولد ابن، وبيتي بالياء بنت، بيتي بالياء بنت. بنت عبد الله، بنت عبد الله، عبد الله की बेटी. إذن المؤنث نضيف فيها الرابط की، والمذكر نضيف فيها الرابط ك. طيب الآن أسألكم سؤال، مثلا قصة نوح، قصة نوح عليه السلام، القصة مؤنث. الآن كيف تفعل؟ قصة نوح، قدم نوح على قصة وأضف رابط كي. من يكتب؟ نوح كي قصة. طيب نوح كقصة أو نوح كي قصة لا بأس. طيب الآن إدام دجاج، الإدام هو سالن ودجاج هو مرغي. إدام دجاج، إدام سالن ودجاج مرغي، أضف فيها رابط مرغي سالم كي مرغي، لا خطأ، لازم قدم مرغي على سالن. قلنا المضاف إليه يكون مقدم، لازم مرغي أول وسالن بعدين. مرغي كا سالن، أحسنت أحسنت، مرغي كا سالن، نعم. إدام دجاج، مرغي كا سالن. باب الحرم، من يترجم؟ باب الحرم. الحرم دروازة، حرم كا دروازة، أحسنتم. لابد من إضافة كا، وألف لام يحذف، لا يستخدم ألف لام بالأردو، الألف لام في العربي فقط. حرم كا دروازة، حرم كي دروازة. باب حرم، ما شاء الله تبارك الله، شفت ما شاء الله حركات. باب حرم جيد ممتاز ومفهوم حتى بدون إضافة. أهم شيء قدمت دروازة على حرم وحذفت منها ألف لام. جيد، حرم كادر دروازة. طيب جيد. ابن شاكر، ابن شاكر، الابن هو बेटा، شاكر का बेटा، نعم أحسنتم. إذن المضاف والمضاف إليه واضح، نعم. شاكر की बेटी، बेटा لا، الكي قلنا تجي في المؤنث والكلام مفهوم، يعني ما دام أضفت الرابط الجملة مفهومة. والفصيح أن تكون المذكر بكا والمؤنث بكي. إذا كانت بنت شاكر تقول شاكر كي بيتي، شاكر كي بيتي. وإذا كان ابن تقول شاكر كا بيتا، شاكر كا بيتا. طيب كلكم صحيح ما شاء الله، ومضاف ومضاف إليه واضح. هل يحتاج من الإعادة أو نواصل؟ طيب نأخذ بعد الأمثلة ثم نواصل. صيام رمضان، صيام رمضان.
قدم رمضان على صيام. صيام رمضان. رمضان كروزة. أحسنتم. رمضان كصيام. رمضان كروزة. نعم أحسنتم. الصيام هو روزة. مثلا تقول ميرا روزة है. ميرا روزة है يعني أنا صائم. أمس قلنا ميرا يعني ملكية أنا. ميرا روزة है أنا صائم. تيرا روزة है يعني هل أنت صائم؟ تيرا روزة है هل أنت صائم؟ رمضان كصيام. نعم أحسنتم. طيب المثال الثاني طالب المدرسة. طالب المدرسة. قدم مدرسة على طالب. مدرسة لازم إضافة كا. سكول كطالب. أحسنتم. سكول كطالب. مدرسة كطالب. جميل. سكول كطالب. مدرسة كطالب. سكول كطالب علم. أحسنتم. جميل. طيب الآن أسألكم بالعربي. فندق الحرم. فندق الحرم. قدم حرم على فندق. والفندق هو معروف هوتيل. فندق الحرم. حرم كهوتيل. حرم كهوتيل. أحسنتم. جميل. حرم كهوتيل. طيب قبر النبي صلى الله عليه وسلم. قبر النبي. قدم نبي على قبر. نبي كقبر. أحسنت. نبي كقبر. جميل. نبي كقبر. أحسنتم. نبي كقبر. طيب جميل. جميل. ناخذ مثال آخر. طريق الروضة. طريق الروضة. قدم روضة على طريق. والطريق هو راستا. الطريق هو راستا أو رود. روضي كطريق. أحسنت. روضي كي راستا. روضي كراستا. هذا أحسن واحد. روضي كراستا أو روضة كراستا. روضي كراستا. طيب آخر مثال رياض الجنة كراستا. أحسنتم. آخر مثال عن نماز. نماز هو صلاة. طيب مكان الصلاة. مكان الصلاة. قدم صلاة على مكان. نماز راستا. نماز راستا بس أضيف فيها كا. صلاة کا راستہ. جميل. نماز کا جگہ. أحسنتم. نماز کا راستہ. جميل. نماز کا راستہ مناسب. إذن المضاف والمضاف إليه واضح. استخدام كا وكي. استخدام كا أو كي بين المضاف والمضاف إليه. طيب
नमाज का जगह है। हाँ الأستاذ يريد أن يكون مع الرابط. طيب إذا نعيد. جميل، إضافة جميلة جدا. الآن بإضافة اسم الإشارة. هذا طريق الروضة. هذا طريق الروضة. هذا يعني ये रोदे का ايوه ये रोदे का रास्ता. نسيت الرابط. الرابط في الأخير है لأن الجملة الآن مكتملة. ये रोदे का रास्ता है. لابد تضيف है. نعم أحسنتم. هذا قبر النبي صلى الله عليه وسلم. هذا قبر النبي. ये नबी का कब्र. अयवा ये नबी का कब्र है. अहसनतुम. ذلك باب البقيع. الآن بعيد. باب البقيع أنت الآن توريه بالإشارة تقول ذلك باب البقيع. ذلك يعني بو. वो बकी का दरवाज़ा है. لابد من الرابط है في الأخير لأن الجملة الآن مكتملة. أحسنتم. वो बकी का दरवाज़ा है. वो बाबे बकी है. هكذا أيضا صحيح. वो बाबे बकी है. वो बकी का दरवाज़ा है. طيب ذلك قبر فاطمة. ذلك أو تلك قبر فاطمة. قلنا ذلك وتلك والجمع والمذكر كلها بكلمة واحدة. الياء للقريب والبو للبعيد. الآن أنت تشير إلى قبر فاطمة رضي الله عنها المنسوبة وليست يعني طبعا أنتم أدرى مني. هي منسوبة. वो फातिमा कब्र की है. قدم الرابط. اجعل الرابط بين مضاف والمضاف إليه. نعم वो फातिमा का कब्र है. मुमताज. वो कब्र फातिमा है. मुमताज. वो फातिमा की कब्र है रضي الله عنها. كلكم مشاركات جميلة. वो फातिमा कब्र की है. لا वो फातिमा की कब्र है. اجعل الرابط بين المضاف والمضاف إليه. वो फातिमा की कब्र है. वो फातिमा की कब्र है. मुमताज. طيب إمام الحرم. إمام الحرم يعني حرم كإمام. إمام الحرم يعني حرم كإمام. الآن أنت تشير إلى الإمام وتقول هذا إمام الحرم. هذا إمام الحرم. هو نحن ما نبغى هو أو هذان أو هاتان. نبغى بالأردو. ये. نعم أحسنتم. ये حرم का إمام है. मुमताज. قدم ये الاسم الإشارة قدمها في البداية والرابط है يكون في الأخير. ये حرم का إمام है. ये حرم का
كاف وألف كا. إمام है. جيد. طيب الآن نأخذ بصيغة الجمع. هؤلاء مؤذن الحرم. هؤلاء يعني جميعا المؤذن الحرم. قلنا لهؤلاء كلمة واحدة وهي वो فقط. ये للقريب وवो للبعيد. ये حرم का मुअद्दिन है. أحسنت. جميل. ये حرم का मुअद्दिन है. ये حرم का मुअद्दिन है. جميل. الآن أوتيكم مثال عن النفي النهي. في اللغة الأردية ها يعني yes. ها يعني نعم أي نعم. والنهي يعني لا أو ليس. ها يعني نعم والنهي يعني نهي يعني ليس لا. مثلا ये हरम का इमाम नहीं है. نعم أحسنت. वो हरम का मुअद्दिन नहीं है. هكذا. वो हरम का मुअद्दिन नहीं है يعني هذاك ليس بمؤذن في الحرم. वो हरम का इमाम नहीं है. من يترجم؟ वो हरम का इमाम नहीं है. هو أضف فيها هو ليس إمام الحرم. वो हरम का इमाम नहीं है. طيب ये फातिमा का कब्र नहीं है. ये फातिमा का कब्र नहीं है. هذاك ليس قبر فاطمة. جيد ممتاز. هذا ليس قبر فاطمة. ممتاز. هذا ليس قبر فاطمة أو ذلك. جيد. نعم في سؤال هنا يقول في كلمة مت يعني نهي. نعم المت أيضا مستخدم بمعنى النهي لكن مت دائما يكون في صيغة الأمر أو النهي. جيد. وأيضا هناك كلمات أخرى لكن نحن فقط يعني نركز على الاختصار ولذلك الآن تكلمنا عن نهي فقط. وأيضا أحسنتم إضافة جيدة ومشاركة طيبة بأن مت أيضا مستخدم. هناك فرق بين اللهجات. اللغة الأردية فيها لهجات كثيرة جدا وبعض الكلمات تختلف من العربي يعني حتى في الأصوات وهذا خارج موضوعنا. نحن فقط نأخذ بعض الأساسيات التي نحتاجها في الميدان وإلا صراحة نعم مشاركتكم طيبة أن هناك يعني بعض الكلمات ليست لا نستطيع أن ننطقها بالأردو زي ما هي في العربي. جميلة. فعندنا باب مستقل في نهي ومت وها بس من باب الإضافة ومن باب الاستفادة ذكرت لكم مثال النهي.
كيف تستخدم نهي. ये फातिमा की कब्र नहीं है, يعني هذا ليست قبر فاطمة. نعم. طيب هذا الطريق ليس طريق الروضة، هذا ليس بطريق الروضة. طريق الروضة يعني روضة كراستا. الآن أنت تتكلم مع الزائر وتقول له هذا الطريق ليس طريق الروضة. ये هذا هو ये روضे का रास्ता नहीं है, ये नहीं روضे का रास्ता. ما شاء الله, محاولة طيبة. ये روضे का रास्ता, والآن أضف في الأخير الرابط नहीं है. ये नहीं روضे का रास्ता है. جميل. ये روضे का لا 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 لا, لازم تقدم روضة على الراستا. روضة كراستا, والجواب صحيح, بس لابد من تقديم المضاف إليه على المضاف. ये روضे का रास्ता नहीं है, هذا هو الأفصح. ये روضे का रास्ता नहीं है. طيب في سؤال أو ये रोज़े का रास्ता नहीं है. جميل, هذا هو الأفصح. ये रोज़े का रास्ता नहीं है, وإلا جوابكم يعني ليس فيها بأس لكن ليست فصيحة. لابد اليه في البداية وهي أو नहीं है في الأخير. طيب انتهينا من مضاف ومضاف إليه. هل عندكم إشكال أو أحد لم يفهم ونعيد له من البداية؟ اللي فاهم يكتب واحد. الذي فهم المضاف والمضاف إليه يكتب واحد في الشات. ما شاء الله, ممتاز أستاذ حسن. المراجعة عند الإدارة, الشيخ عبد الله والشيخ سليمان وغيرهم. لو أنا في رأيي لو كان هناك يعني جوائز للتحفيظ المشاركين مع الشهادة. الشهادة هذا لابد, لكن غير الشهادة مثل آيفون أو يعني لابد من التحفيظ وجائزة على النشاط. أنتم توافقونني ولا؟ نعم إن شاء الله نأخذ المراجعة بإذن الله, نراجع جميع الدروس في الأخير بإذن الله. الآن انتهينا من المضاف والمضاف إليه, وهو استخدام كا أو كي. الآن نأتي إلى موصوف صفة. الموصوف والصفة. تأتي الصفة في اللغة الأردية قبل الموصوف, أي عكس اللغة العربية.
زي ما أخذنا في المضاف والمضاف إليه. هنا غرفة محمد، غرفة مضاف ومحمد مضاف إليه، فقدمنا مضاف إليه على غرفة، على المضاف، محمد كغرفة. وهكذا يكون في الصفة، الموصوف والصفة. يعني الصفة تكون قبل الموصوف. كيف؟ بالمثال: هذا رجل نشيط، هذا رجل نشيط. قلنا هذا يعني يه رجل نشيط، ये आदमी नशीत है, ये आदमी नशीत है. أو لو قلت ये नशीत आदमी है الجملة صحيحة. ये आदमी नशीत है أو ये नशीत आदमी है. الآن ماذا فعلت؟ جئت باسم الإشارة في البداية والهي في الأخير، والجملة بين اسم الإشارة وبين الرابط. ये आदमी नशीत है. طيب المثال الآخر: ये ذهين عورت है، يعني هذه امرأة ذكية. الامرأة يعني عورت. طيب ذكية يعني ذهين، من الذهانة. ये ذهين عورت है. لو قلت ये عورت ذهين है الجملة صحيحة. ये عورت ذهين है الجملة تكون صحيحة. فهذه بعض الأمثلة على الموصوف والصفة. طيب عندنا مثال أو تمرين: هذا قلم جديد، هذا قلم جديد. من يترجم؟ ये قلم جديد، إضافة الرابط है. ये قلم جديد है. ये جديد قلم है. أحسنتم. الأخت هو، هناك سؤال: كيف نقول أخت بالأردو؟ الأخت بالأردو بهن. الأخت بالأردو بهن. أكتب لك في الشات بهن. البهن هو أخت. أخت يعني بهن. طيب هذا أختي أو هذه أختي. هذه أختي. أختي يعني الآن أنت تقول يعني ملكيتي أنا، يعني ميري. ये मेरी बहन है. أضف رابط है في الأخير. ما دام جملة مكتملة أضف الرابط है. ये मेरी बहन है. اليه تكون في البداية، نعم، والرابط है في الأخير. ये मेरी बहन है. طيب هذه أختك. قلنا ميرا يعني لي، والتيرا يعني لك. التيرا أو تيري المؤنث يكون تيري. تيري يعني مؤنث. هذه أختك أو أختك. ये तेरा बहन है. ये तेरी، ماذا مؤنث نقول تيري، زي ما قلنا في كا وكي، كا للمذكر وكي للمؤنث، لكن جملة إن شاء الله صحيحة. ये तेरा बहन है. ممتاز.
هناك مشاركة. ماذا تعني كلمة باجي بالأردو؟ الباجي بالأردو يعني سيدة. الباجي بالأردو يعني سيدة، المرأة السيد. وإذا تحترم المرأة وهي أكبر منك سنا تقول لها باجي. أما بهن فهي الأخت، سواء تكون كبيرة أو صغيرة فهي بهن. أما الباجي فهو بالاحترام للسيدة والمرأة الكبيرة، الباجي. نعم، ये तेरी बाजी है، ये तेरी बाजी है. وبالاحترام ये आपकी बाजी है. قلنا आप، كلمة आप أيضا بمعنى تيرا أو لك. ये आपकी बाजी है. نعم، باجي يعني الأخت الكبير السيدة. ये तेरी बहन है. ممتاز. جميل. طيب ناخذ مثال آخر. قلنا هذا قلم جديد، ये नया قلم है. الآن تقول ये मेरा قلم है، ملكيتي أنا. ये मेरा قلم है. هذا قلمي. نعم، أحسنتم. طيب ناخذ الأمثلة على موصوف وصفة. ناخذ أمثلة على موصوف وصفة. ممتاز. طيب المثال الآخر، هذا درس مفيد. من يترجم؟ هذا درس مفيد. نحن الآن لسنا في مضاف إليه، وإنما في موصوف صفة. موصوف صفة لا يحتاج إلى إضافة رابط ك. مثل لو قلنا هذا ये درس مفيد है. أحسنتم. نعم، جميل. ये درس مفيد है. أو لو قلت ये مفيد درس है أيضا صحيح. أهم شيء حطيت اسم الإشارة في البداية والرابط في الأخير. ये مفيد درس है. أحسنتم. ये مفيد درس है. جميل. طيب مثال آخر، هذا الفندق كبير. كبير يعني بڑا. بڑا. أكتب لكم هنا بڑا يعني كبير. بڑا يعني كبير. ये बड़ा फंदुक है. मुमताज. ये बड़ा होटल है. जयीद. ये बड़ा होटल है. ये बड़ा होटल है. मुमताज. طيب البڑا يعني كبير. اتفقنا؟
طيب ومقابله छोटा. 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 छोटा يعني صغير. نعم أحسنتم. छोटा يعني صغير. طيب باب السلام صغير. باب السلام صغير يعني باب السلام هي باب صغير. باب السلام يعني باب السلام. باب सलाम और सलाम का दरवाजा छोटा है. طيب ليش اضفت ये؟ احنا ما قلنا هذا او ذلك، قلنا فقط सलाम का दरवाजा छोटा है. نعم احسنتم. سلام दरवाजा छोटा है. الهي في الاخير. ممتاز. طيب المثال آخر، مثال آخر، هذا الإدام خربان. مثلا لو رحت الفندق وشفت الإدام قال هذا مو كويس، قلنا إدام هو سالا. هذا الإدام خربان. أحسنتم. ये सालन खराब है. जमील. ये सालन खरबान है. मुमताज. ये सालन खराब है. मुमताज. ناخذ مثال آخر. مقبرة البقيع كبير. مقبرة البقيع كبير. مقبرة البقيع ومقبرة بقيع، أو تقول بقيع قبرستان. أكتب لكم كلمة قبرستان. بقيع قبرستان. والكبير يعني बड़ा. قلنا كبير يعني बड़ा والصغير يعني छोटा. الآن مقبرة البقيع كبير جدا. الآن قلت قبرستان बड़ा है يعني المقبرة كبيرة. قبرستان बड़ा يعني مقبرة كبيرة. الآن قلنا مقبرة البقيع. بقيع قبرستان. بقيع قبرستان बड़ा है. बकी कब्रस्तान बड़ा है. طيب बकी कब्रस्तान बड़ा है. मुमताज. طيب الآن تتكلم مع الزائر وتقول بقي قبرستان، عفوا مقبرة البقي قريب. مقبرة البقي قريب هنا، يعني تشير باليد تقول اذهب. مقبرة البقي قريب. مقبرة البقي قريب. بقي قبرستان इधर है. अहसद. और बकी कब्रस्तान करीब है. बकी कब्रस्तान उधर है. करीब है. अहसनतुम. बकी कब्रस्तान करीब है. मुमताज.
طيب الآن نعيد إلى مضاف إليه. مسجد قباء، من يترجم؟ مسجد قباء. أضف الرابط كا أو كي. قباء كي مسجد، قباء كا مسجد. طيب مسجد قباء ليس ببعيد، مسجد قباء ليس ببعيد. الآن ليس يعني نهي، بعيد هو بعيد. مسجد قباء ليس ببعيد. تقول قباء كمسجد، أيوة قباء كمسجد، नहीं بعيد है. मुमताज, قباء كمسجد. بس الكلمة नहीं اربطها بالرابط है. يعني قباء كمسجد بعيد، أول تكتب قباء كمسجد بعيد واجعل الرابط في الأخير नहीं है، يعني ليس ببعيد. قباء كمسجد بعيد नहीं है، هذا هو الأفصح. قباء كمسجد بعيد नहीं है، قباء كمسجد بعيد नहीं है، هذا هو الصح. قباء كمسجد بعيد नहीं है. طيب قبر فاطمة ليس بمعلوم. قبر فاطمة ليس بمعلوم. फातिमा का कब्र मालूम नहीं है, अहसनतुम। फातिमा का कब्र मालूम नहीं है। मुमताज, फातिमा का कब्र मालूम नहीं है, अहसनतुम। इधन वाضح, موصوف وصفة وأيضا مضاف ومضاف إليه، واضح جدا. طيب ناخذ بريك ولا نواصل؟ طيب عندنا البرنامج الثالث شوية طويل، لكن إن شاء الله نسدد. الآن نتكلم عن صيغة الأمر، الأمر والنهي. الأمر والنهي، وتعرفون أن الأمر هو يعني الأمر يصدر من المتكلم للطلب والقصد، وزي ما نقرأ في الأصول الأمر يدل على الطلب والقصد. طيب والنهي لمنع القصد أو لمنع الطلب. طيب كيف نستخدم صيغة الأمر؟ لها طرق كثيرة جدا حسب ورود الضمائر والأفعال، لكن إن شاء الله نأخذ قاعدة واحدة فقط ونتدرب عليه، يكون فيها كفاية لكم إن شاء الله. مثلا لو قلت لشخص استيقظ، استيقظ يعني الآن أنت تخاطب شخص، أنت استيقظ، استيقظ يعني أنت المخاطب بكلمة أنت، وتقول له تو أت، تو أت، لكن هذا ليس باحترام، والكلمة بالاحترام هي أتو، زي ما قلنا في العبارات الشائعة.
هنا قلنا الأوتو يعني قم، وبيتو يعني اجلس. طيب، إذن صيغة الأمر من أوت هو أوتو، إضافة واو في المصدر. لا بد تحفظ هذه الكلمات، لأن إحنا اخترنا لكم اللي نحتاجها في الميدان فقط، فأفضل شيء يكون بالحفظ. الأوتو يعني قم، وبيتو يعني اجلس. أوتو يعني قم، بيتو يعني اجلس. المصدر احنا ما اخذنا باب المصدر، لكن المصدر تضيف فيها واو فصار صيغة الأمر. اشرب الماء. اشرب الماء، باني بيو. ركز على هذه الكلمة بيو، أضفنا فيها الواو. ما يعني موية، يعني باني، باني يعني ماء. تو يعني الضمير المستتر الذي هناك في اشرب، في ضمير مستتر وهو تو، أنت، اشرب أنت. والفصيح هذه الكلمة باني بيو، اشرب الماء. والآب بالاحترام، آب باني بيو. لكن لو قلت باني بيو تكون جملة صحيحة. طيب، اذهب إلى المسجد. اذهب إلى المسجد، مسجد جاو. الجانا هو المصدر، وأضفت واو في المصدر صار جاء. إذا جاء الواو في الأخير معناه هو صيغة الأمر. مسجد جاء يعني اذهب إلى المسجد. طيب، أعطيني جوالك. الجوال هو موبايل، وكاف يعني أنت، آب أو بغير الاحترام تو. أعطيني جوالك، موبايل دو. الدو هو أعطيني، الدو هو أعطيني. أيضا مثال آخر، أبرز هويتك. أبرز يعني دو، نفس أعطيني. وهناك يعني ألفاظ أخرى مستخدمة، لكن هذا أسهل واحد اللي دو. أعطيني جوالك، موبايل دو، أو تقول आपका موبايل دو، आपका موبايل دو يعني أعطيني جوالك. أبرز هويتك، आपका إقامة دو. وأيضا تستطيع تقول بدون إضافة आपका إقامة دو، يعني كأنك تأمر شخص بالفعل. إقامة دو، موبايل دو، إقامة دو. طيب، صيغة الأمر فيها قواعد كثيرة، لكن من باب الحفظ فقط ذكرت هنا بعض الأمثلة. نحن نحفظ فقط. لو دخلنا في القواعد فقواعد صيغة الأمر وصيغة النهي طويلة جدا، فأخذنا بعض الأمثلة ونحفظ كما هي. وإن شاء الله عندنا جدول في الأخير
وهي المصادر ومعنى وصيغة طريقة صيغة الأمر منها وصيغة النهي. طيب، والمصادر هي جانا، آنا، كانا، سونا، पढ़ना وبينا. فأولا ننتهي من التركيز على هذه الألفاظ، وفي الأخير نأخذ المصادر. نعيد صيغة الأمر. استيقظ يعني أوتو أو قم. استيقظ بمعنى قم، والاستيقاظ يكون من النوم، والقيام يكون من أي مكان سواء من النوم أو من غير النوم. تقول قم، قم يعني أوتو. طيب اشرب، اشرب يعني بيو. اذهب يعني جاو. أعطي يعني دو. أبرز يعني دو. فهذه بعض الأمثلة في صيغة الأمر، وإن شاء الله سوف نشرحها أيضا في المصادر. طيب، وصيغة النهي. النهي يكون باستخدام مت أو نهي قبل فعل الأمر. أحد الإخوة سأل عن كلمة مت، هل هو بمعنى النهي؟ نعم، هو بمعنى النهي، لكن مت أغلب الاستعمال تكون في صيغة الأمر أو النهي. أما نهي فهذا معروف، نهي يعني لا أو ليس. مثلا لا تذهب، لا تذهب. قلنا اذهب يعني جاو، اذهب يعني جاو. لا تذهب नहीं जाओ. أضفت نهي قبل فعل الأمر صار النهي. لا تذهب يعني नहीं जाओ، لا تروح. नहीं जाओ أو मत जाओ كلها صحيحة. لا تذهب يعني नहीं जाओ. لا تأكل नहीं खाओ. لا تأكل नहीं खाओ. ला तजलिस नहीं बैठो. ला तजलिस يعني नहीं बैठो. الآن أضفت فيها هنا أو هنا، وقلنا الهنا هو إذهب. إذهب नहीं बैठो يعني لا تجلس هنا. إذهب नहीं बैठो. مثلا تقول يا باجي أو يا رجل أو يا لड़का इधर नहीं बैठो. لا تجلس هنا. لا تفعل كذا. لا تفعل كذا. افعل يعني करो. لا تفعل يعني नहीं करो، मत करो. لا تفعل كذا. الكذا هو يعني ऐसा. الكذا يعني ऐसा. ऐसा मत करो. أو تقول ऐसा नहीं करो. ऐसा नहीं करो. لا توقف هنا. قف يعني ركو. امهل يعني ركو. لا توقف، لا تقف يعني नहीं रुको. لا توقف هنا. इधर नहीं रुको. لا تتكلم يعني बात नहीं करो. बात नहीं करो. أو تقول बात मत करो. كلاهما صحيح، لكن ما دام أخذتم كلمة نهي
فهو إن شاء الله المعهود عندنا في هذه المذكرة النهي تستخدم في الجملة الخبرية وأيضا في الأمر والنهي ولا بأس. فنأخذ كلمة نهي فقط. لا تتكلم بات नहीं करो. बात नहीं करो. طيب واضح صيغة الأمر والنهي؟ لا صوت مو واضح. يا خليلك يقول قط اللي هو ما يدرك يا الله يا عيسى وصل كم تحويل. طيب إذا نعيد صيغة الأمر. الأمر يكون بإضافة واو مع المصدر، ومصادر كثيرة جدا في اللغة الأردو، ونحن ما دام ناخذ بعد المصادر اللي نحتاجها في الميدان فنحتفظ ونحفظ هذه الأمثلة فقط. المطلوب الحفظ. مثلا كلمة قم يعني أوتو، اشرب يعني بيو، اذهب يعني جاو، اعتني يعني دو، ابرز يعني ايضا دو. طيب وصيغة النهي بإضافة نهي. مثلا لا تذهب नहीं जाओ، لا تأكل नहीं खाओ، لا تجلس नहीं बैठो، لا تفعل كذا ऐसा मत करो، لا توقف هنا इधर नहीं रुको، لا تتكلم बात मत करो. وأفضل أن يكون هذا بالحفظ. طيب في سؤال هنا يقول ما معنى كلمة باجي بيرجو؟ لعلك تقصد كلمة بيت جاو. باجي يعني سيدة العورة، بيرجو يعني بيت جاو، هو كلمة بيت جاو. بيتو يعني اجلس، والجاو أيضا يعني تضاف مع البيت، هو كلمة بيت جاو وليس بيت جو. بيت جاو، بيت جاو يعني اجلس. بيتو بمعنى بيتو، باجي بيتو يعني باجي اجلس. أو تقول لي باجي انتظر يا باجي، تقول باجي انتظار كرو. الآن شفت كلمة كرو، الكرو هو لصيغة الأمر. باجي انتظار كرو. طيب اكتب هنا باجي باجي بيت جاو. جيد يعني اجلسي. طيب باجي انتظار न करो. لا تنتظري. كيف؟ انتظار मत करो. انتظار मत करो. طيب لا تنتظر هنا أضف فيها إذهر. إذهر انتظار मत करो يعني لا تنتظر هنا. إذهر मत बैठो يعني لا تجلس هنا. طيب الآن أسألكم سؤال في لا تذهب. لا تذهب يعني नहीं जाओ. لا تذهب नहीं जाओ. كيف تقول لا تذهب هناك؟
يعني لا تذهب في هذه الجهة. من يترجم؟ उधर नहीं जाओ, उधर नहीं जाओ. طيب كيف تقول اجلس هنا؟ نعم उधर नहीं जाओ. أحسنت. उधर नहीं जाओ. طيب اجلس هنا، اجلس هنا. इधर बैठो. نعم جميل. इधर बैठो يعني اجلس هنا. طيب لا توقف هنا. من يترجم؟ لا توقف هنا، لا تقف هنا. لا تقف هنا. इधर मत करो. रुको रुको. ليس كلمة كرو وإنما ركو. الكرو هو الفعل. اذهر مت كرو يعني لا تفعل هنا. مثلا لو تقول لشخص لا تأكل هنا، لكن الآن نسأل عن الوقوف. اذهر مت ركو. أحسنتم. اذهر مت ركو، اذهر नहीं ركو. جميل، كلها صحيحة. اذهر नहीं ركو. اذهر مت ركو. جميل. طيب الآن عندك كلمة أخرى. تعال هنا. الهنا قلنا اذهر. طيب وتعال يعني آو. تعال هنا يعني اذهر آو. تعال هنا يعني اذهر آو. طيب لا تجي هنا. كيف تضيف فيها نهي؟ أيوة اذهر नहीं आओ. أحسنت. نعم اذهر नहीं आओ. جميل. اذهر नहीं आओ. ممتاز. أو اذهر مت आओ. كلها صحيح. طيب الآن المثال أمامكم. لا تتكلم. بات مت كرو. لكن لو قلت شخص بات كرو تكلم، كيف تقول؟ يا أخي تكلم. بات كرو. نعم أحسنتم. بات كرو. ممتاز. طيب المثال الآخر. صلي هنا. جلدي كرو. ممتاز. جلدي كرو يعني أسرع. جلدي كرو يعني أسرع.
طيب الآن أعطيتكم مثال. صلي هنا. قلنا هنا يعني اذهب. قلنا هنا يعني اذهب. صلي يعني نماز पढ़ो. عندنا في الأردو للصلاة يقال نماز पढ़ना. इधर नमाज करो يعني مفهومة، لكن القراءة هو يستخدم مع نماز. نماز पढ़ो. प र हा वाव पढ़ो. इधर नमाज पढ़ो. इधर नमाज पढ़ो. अहसनतुम. यहाँ ما شاء الله. من هذا यहाँ؟ ممتاز. كلمة यहाँ فصيحة، بس نحن الآن نتكلم عن الزوار، وكثير من الزوار يجون من القرى والمدن ما يعرفون الكلام الفصيح، عندهم كلام عامي. فإدهر وأدهر هي من الألفاظ العامية. إدهر نماز पढ़ो. ممتاز. طيب لا تصلي هنا. لا تصلي هنا. إدهر نماز. طيب كده صحيح. إدهر نماز. نهي. أحسنت أحسنت. الأخيرة أحسنت. إدهر نماز नहीं पढ़ो. ممتاز. إدهر نماز नहीं पढ़ो. إدهر نماز नहीं पढ़ो. إدهر نماز नहीं पढ़ो. طيب لا تأكل هنا. مثلا رأيت أحد الزائر يأكل في الساحة أو مثلا في المسجد، تقول له لا تأكل هنا. أيوة لا تأكل هنا. عندكم أمام الشاشة لا تأكل يعني मत खाओ. इधर नहीं खाओ. هكذا खाओ. इधर नहीं खाओ. طيب أعطيني جوالك. أعطيني جوالك. नहीं روتي. ممتاز. الروتي هو الخبز. صيغة الأمر لا تجي فيها رابط هي. الرابط هي ما تجي في صيغة الأمر. الرابط هي في المبتدأ والخبر. قلنا صيغة الأمر أو النهي تجي فيها رابط الواو فقط في الأخير. موبايل دو. أحسنتم. موبايل دو. الرابط هي ما تجي في صيغة الأمر والنهي. موبايل دو. أحسنتم. فإذا قلت आपका يعني حقك. جوالك आपका موبايل يعني جوالك.
आपका दफ्तर, दफ्तरक. आपका मोबाइल दो. श्लोकी لم أفهم. आपका मोबाइल दो. जमील. واضح يا شباب؟ لا، المثال من صيغة الأمر والنهي. وهذه بعد الأمثلة أمامكم للتوضيح، وأنا أفضل أن يكون بالحفظ، لأن اخترنا فقط كم مصادر؟ 1 2 3 4 5 و6 فقط. الجانا هو الذهاب، وصيغة الأمر منه جاو، وصيغة النهي نهي جاو، مت جاو. طيب، وآنا يعني الإتيان. صيغة الأمر أو، والنهي مت أو النهي أو. كان الأكل، الأمر منه كاو، والنهي مت كاو. सोना يعني النوم. सो بالاختصار सो. وأيضا إضافة جاو، زي ما سأل أحد الإخوة في جملة باجي، إضافة جاو. أحيانا تجي كلمة جاو مع برو جاو بيو، لكن بدون جاو. أيضا لو أضفت فقط الرابط واحد أو صيغة واحدة إن شاء الله تكفي. مثلا سونا، لو قلت سو الجملة صحيحة، ولو قلت سو جاو أيضا يعني مفهومة. فسونا يعني النوم، النوم. ماتسو يعني لا تنام هنا. إظهر ماتسو، لا تنام هنا. طيب، أيضا الرابط، عفوا المصدر पढ़ना يعني القراءة. صيغة الأمر منه पढ़ो، والنهي मत पढ़ो. इधर नमाज मत पढ़ो يعني لا تصلي هنا، لا تصلي هنا. طيب، البينا، البينا هو الشرب، والأمر منه بيو، والنهي منه نهي بيو أو مت بيو. فهذه بعد المصادر. إذا كان عندكم إشكال أو سؤال عن المصادر. لعل هذه الدروس فيها كفاية، لأن لو دخلنا في باب جار المجرور هي طويلة شوي، ويكون لخبطة لكم في. ايش رأيكم؟ نعيد دروس اليوم. نعم، الحقيبة جاهزة وعند الإخوة في الإدارة موجودة. وإذا أحد يريد حقيبة تفصيلية فعندي الآن. هذا اخترنا لكم فقط 51 شرائح
بين 150 شرائح، 148، لكن اخترنا لكم فقط 51 من الشرائح في هذه الدورة، وإلا هي طويلة، والذي يريد أكثر من ذلك فيتواصل مع الأستاذ أو يتواصل معي، أعطيه مذكرة تفصيلية إن شاء الله، وفيها جميع القواعد وجميع المعلومات عن اللغة الأردية. طيب إن شاء الله الحقيبة مختصرة التي أمامكم، والحقيبة التفصيلية فيها تمارين وفيها يعني أسئلة وفيها اختبارات وفيها يعني أشياء كثيرة. وأي لغة لابد عندك يعني التمرين والممارسة في الميدان، وإلا بالتعليم يعني يكون معرفتك عن القواعد، لكن إذا تريد تفاصيل فلا بد أن يكون عندك ممارسة وحل التمارين. طيب نعيد البرنامج الثاني في المضاف مضاف إليه والموصوف الصفة والأمر والنهي. أما حروف الجار فإن شاء الله نأخذ فيما بعد. المضاف والمضاف إليه قلنا بإضافة كا أو كي. غرفة محمد يعني محمد كاميرا. باب البقي بقي كدروازة. جدار المدرسة مدرسة की दीवार. هذا ابن محمد ये मोहम्मद का बेटा है. هذا ابن नाहिद ये नाहिद का बेटा है. ذلك किताब अब्दुल्लाह वो अब्दुल्लाह की किताब है. ذلك किताब अहमद वो अहमद की किताब है. طيب واخذنا ايضا الموصوف الصفة. هذا رجل نشيط ये आदमी नशीत है. هذه امرأة ذكية ये ذهين औरत है. هذا قلم جديد ये जदीद قلم है. هذا درس مفيد ये मुफीद दर्स है. صيغة الأمر उठो يعني قم. पियो اشرب. जाओ اذهب. दो आतिनी दो अब्रिज. والنهي नहीं जाओ नहीं खाओ नहीं बैठो नहीं करो नहीं रुको मत करो नहीं आओ. وهذه بعد المصادر. الجانا هو الذهاب. آنا الاتيان. كان الأكل. صونا النوم. पढ़ना يعني القراءة. وفينا يعني الشرب. ونكتفي بهذا القدر، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه السلام عليكم. تسليما كثيرا.